أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين وقلنا وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من فأزلهما الشيطان عنها فأخرجهما مما كانا فيه وقلنا اهبطوا بعضكم لبعض ولكم في الأرض مستقر ومتاع إلى حين صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سورة البقرة آية 34 تا 40 اور ہم نے جب فرشتوں سے کہا کہ آدم کو سجدہ کرو تو ابلیس کے سوا سب نے سجدہ کیا اس نے انکار کیا اور تکبر کیا اور وہ کافروں میں ہو گیا اور ہم نے کہہ دیا کہ اے آدم تم اور تمہاری بیوی جنت میں رہو اور جہاں کہیں سے چاہو با فراغت آؤ بھی ہو لیکن اس درخت کے قریب بھی نہ جانا ورنہ ظالم ہو جاؤ لیکن شیطان نے ان کو بہکا کر وہاں سے نکلوا دیا اور ہم نے کہہ دیا کہ اتر جاؤ تم ایک دوسرے کے دشمن ہو اور ایک مقرر وقت کے تک تمہارے لیے زمین میں ٹھہرنا اور فائدہ اٹھانا ہے البقرہ 34:36 And behold, he said to the angels, bow down to Adam, and they bowed down. Not so Iblis, he refused and was haughty. He was for those who reject faith. Besides, O Adam, dwell thou and thy wife in the garden and eat of the bountiful things therein as where and when. Ye will but approach not this tree, or ye run into harm and transgressors. Then did Satan make them slip from the garden and get them out of the state of felicity in which they had been. Besides, get ye down all ye people with enmity between yourselves. On earth will be your dwelling place and your means of livelihood for a time. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں
كان يارز على النبي صلى الله عليه وسلم القرآن كل عام مرة فارد عليه مرتين في العام الذي قبض فيه وكان يعتكف كل عام عشر فاعتكف عشرين في العام الذي قبض فيه. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہر سال رمضان میں ایک بار قرآن مجید کا جائزہ لیتے اور جس سال آپ صلی اللہ علیہ وسلم کی وفات ہوئی اس سال آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دو مرتبہ اس کا جائزہ لیا. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہر سال 10 دن مسجد میں اعتکاف کرتے اور جس سال آپ کا وصال ہوا اس سال 20 دن تک اعتکاف فرمایا. Abu Huraira radiallahu ta'ala anhu said, the Prophet, peace and blessings be upon him, would review the Holy Quran once every year in Ramadan, and he revived it twice in the year he passed away. The Prophet would retreat in the mosque for 10 days every year, and he scheduled himself for 20 days in the year he passed away. Source Sahih al-Bukhari 4998 Grade Sahih. یہ حدیث مبارکہ صحیح البخاری سے لی گئی ہے. اس کا نمبر 4998 اور اس کا سٹیٹس صحیح حدیث ہے. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ کر ذکر مدینے والے دا کر ذکر مدینے والے دا تیرا اجڑیا دل آباد ہوئے کر ذکر مدینے والے دا تیرا اجڑیا دل آباد ہوئے او دل وی عرش تو گھٹنا ہی جس دل وچ او دی یاد ہوئے کر ذکر مدینے والے دا لگیاں نو توڑ نبھاندا روی جویں من دا یار منوندا رہی سونے دے گن گاندا رہی بھاویں سر تے کھڑا جلاد ہوئے تو سونے دے گن گاندا رہی بھاویں سر تے کھڑا جلاد ہوئے کر ذکر مدینے والے دا وچ فرقت نا تڑپا سانو کدی اپنے ول بھلا سانو وچ فرقت نا تڑپا سانو کدی اپنے کول بھلا سانو یا آپ ہی آجا محبوبا یا آپ ہی آجا محبوبا دکھیاں دا دل وی شاد ہوئے یا آپ ہی آجا محبوبا
दुखिया दा दिल भी शाद हुए कर जिक्र मदीने वाले दा। दिन लंग जावे ओ दिया यादा विच पई रात लंगे फिर यादा विच कदे अपने गम दी बात हुवे कदी अपने गम दी बात हुवे कदी सोने दा मिलाद हुवे कदी अपने गम दी बात हुवे कदी सोने दा मिलाद हुवे कर जिक्र मदीने वाले दा। तेरा दुखिया दिल भी शाद हुवे कर जिक्र मदीने वाले दा। जदो तुरिए यार मदीने नू सोने दे शहर नगीने नू लब सीते अथरू वगदे हो लब सीते अथरू वगदे हो फिर अखियां विच फरियाद होवे लब सीते अथरू वगदे हो फिर अखियां विच फरियाद होवे कर जिक्र मदीने वाले दा। ओ सदा नियाजी ईद करे ओ सदा नियाजी ईद करे सोने दी जे दीद करे जड़ा सोने ते तनकीद करे ओ दो जग विच बर्बाद होवे जड़ा सोने ते तनकीद करे ओ दो जग विच बर्बाद होवे कर जिक्र मदीने वाले दा। तेरा दुखिया दिल आबाद होवे कर जिक्र मदीने वाली।